اپݨا پارٹ 3 دا ولاگ شروع کریندے پئے تے اساں ایں ٹائم آئے کھڑے ہیں اللہ والا بریانی تے ریسٹورنٹ تے روٹی کھاوݨ۔ تے ایں ٹائم جیڑھا نا اتھاں کافی رش لڳیا کھڑے تے جیڑھا نا تساں ݙیکھ وی گھنو، اڳاں ڄل کے تہاکوں ݙکھیندے ہیں۔ تے اے اساں ہݨ جیڑھا نا فائنلی اساں اتھاں اللہ والے تے آ ڳئے سے روٹی کھاوݨ۔ اے بریانی منگائی سے، اے جیڑھا نا سالن منگایا سے تے اے سارے نال جیڑھے دوست ہن میرے، اے میرا وݙا بھائی تھی ڳیا تے اے عابد، اے انہاں ساکوں ہݨ آ کلک کیتے، اے وی اتھاں سارے نال ہن تے اے اساں لے ڳئے۔ تے اے جیڑھا نا اللہ والے توں بریانی اساں منگوائی ہے۔ تے فاروق بھائی اساں اے پارٹ 3 وچ اساں جیڑھا نا ایں ٹائم شامل ہیں۔ تاں اے جیڑھا نا اے ماشاءاللہ روٹی آ ڳئی ہے تے ہݨ جیڑھا نا اپݨے ولاگ دا آغاز کرینے۔ اے ماشاءاللہ کھانا کھاندے پئن۔ ول کھانا کھا کے ولاگ دا آغاز کریندے سے تے ول ڄلدے سے چائنا پورٹ۔ ہاں۔ کھانا کیویں لڳے؟ وی آئی پی۔ میرے کول نہ پہنچ۔ ہاں؟ میرے کول نہ پہنچ۔ کیوں؟ میرے کول تو بہت زیادہ چس آئی ہے۔ اچھا، اے بھائی صاحب کھانا کھوا، مہربانی۔ ہاں فاروق بھائی، کھانا کیویں لڳے؟ روٹی صحیح ہے؟ صحیح ہے۔ ہاں؟ صحیح ہے۔ جی تو جناب، ہݨ اساں جیڑھا نا اپݨے چائنا پورٹ تے ونڄݨ کیتے روانہ تھی ڳئے ہیں۔ اتھوں کن کھانا کھادے سے، کھانا کھاوݨ توں بعد اے اساں ہݨ جیڑھا نا اپݨا سفر کوں ختم کریندے پئے ہیں کہ انتظار دی جیڑھی گھڑی ہے او ختم تھیوے کہ چائنا پورٹ دا جیڑھا نظارہ ہے او تہاکوں ڄل کے ݙکھیندے ہیں۔ تے سارے نال رہوائے، کیونکہ اڳاں ڄل کے ٻہوں ہی مزہ تھیوݨ والا ہے، ٻہوں وی آئی پی ویڈیو ملسی تہاکوں ݙیکھݨ کوں، ٻہوں اچھا ویو ملسی۔ سݨدے ہاسے کہ چائنا پورٹ تے اچھا خوبصورت نظارہ ہوندا ہے، شام دا منظر جیڑھا ہوندا ہے او ٻہوں اعلیٰ ہوندا ہے۔ تاں او ڄل کے تہاکوں ݙکھیندے ہیں۔ تے اتھوں کن ہݨ اساں نکلے ہاسے روٹی کھا پی کے، تے تاکہ اتھاں ولا ساکوں زیادہ او نہ تھیوے کہ بکھ شکھ نہ لڳے، ایں واسطے اتھوں اساں کھانا کھا کے نکلے ہاسے تے ہݨ ویندے پئے سے چائنا پورٹ۔ ماشاءاللہ، ݙیکھ گھنو، اتھاں کن آئے ودے ہاسے ویو ݙیکھݨ کیتے۔ اے ویو چیک کرو تساں۔ او سامݨے وی چھوہر ٹک ٹاک بݨیندے کھڑے ہیں۔ اتھاں کن آلموسٹ یہ کیا ٹک ٹاک ہی بݨیندے ہیں، یہ کیا۔ اے وی اپݨا فوٹو کلک کریندے کھڑے ہیں، ٻال میچ کھیݙدے کھڑے ہیں۔ تاں اتھاں کن رک کے سٹے کیتا سے کہ جیڑھا نا میکوں جگہ دا تاں نہیں پتہ، اگر کہیں کوں جگہ دا پتہ ہے تاں او جیڑھا نا ضرور کمنٹ کر کے ݙسیسی۔ اے کراچی دی کیڑھی جاہ ہے جتھاں کن جیڑھا نا آلموسٹ وی آئی پی ماحول ہے۔ تاں اے ݙیکھ گھنو۔ چیک کرو، انہاں دے فوٹوگرافریاں تھیندیاں پئین اتھاں کن۔ جناب، فائنلی اساں اتھاں چائنا پورٹ پہنچ آئے سے۔ اے اتھوں کن جیڑھے نا پتھر ہن، انہاں دا اے خوبصورت نظارہ جیڑھا ایہو ہوندے کہ تہاݙے سامݨے ݙیکھ گھنو، ماشاءاللہ اے سامݨے چائنا پورٹ ہے۔ تے اے ݙیکھ گھنو، تلے لاہوݨ دا ٻہوں مشکل نظام ہوندے کہ جیڑھا ہک دفعہ تلے ڈھے پیا تاں ول اوکوں کافی چوٹ وی لڳ سڳدی ہے۔ تے ایویں کر کے بچ بچا کر کے پہلی دفعہ ہے نا، انہاں کوں ݙیکھو، لاہندا ݙیکھو تے چڑھدا ݙیکھو۔ فاروق بھائی کیویں مزہ آندا پئے۔ اے ݙیکھو، اوں توں بعد جیڑھا نا اے چائنا پورٹ تے آوݨ دا خوبصورت منظر ایہو ہوندا ہے۔ ایݙو وی سمندر ہے، ایݙو وی کجھ حد تک سمندر کم تھی ڳئے، کیونکہ ایݙو کن جیڑھا نا چائنا پورٹ دا کم کنسٹرکشن دا چالو ہے۔ تے ایں پاسوں سارا سمندر ہے، سمندر دے سینٹر دے وچ اے چائنا پورٹ ہے۔ تاں ایݙو وی سمندر ہے، او سی ویو بیچ وی سامݨے نظر آندا پئے۔ ایݙو لوگ مچھیاں پکڑیندے ٻیٹھن تے اساں اتھے کن ایسے گھمݨ پھرݨ۔ چائنا پورٹ تے گھمݨ آئے کھڑے ہاسے۔ تے ماشاءاللہ ٻہوں ہی پیارا نظارہ ہے۔ تے اتھے کن جیڑھا نا ٻاہروں ویو ݙیکھو، بالکل سمندر دے درمیان وچ کھڑے سے نا۔ تے فاروق ہور پچھاں لکیا ودے، ہالی او اتھاں کنے ڈھاندا پوندا ودے۔ او ہالی آیا کائنی، او ہالی رستے وچ ودے۔ اے ݙیکھو، ݙکھے نا، اے سامݨے اے ودے۔ اتھاں تلے لاہندے سے، تصویراں بݨیندے سے۔ ٹر ڳیا۔ ٹر ڳیا، ٹر ڳیا۔ رستہ نہیں پیا لبھدا۔ تلے لہہ ڳئی۔ اے ݙیکھو نا، اتھاں پتھراں دی کتنی مضبوطی ہے۔ اے ماشاءاللہ چائنا پورٹ دا خوبصورت منظر۔ ہݨ فائنلی جیڑھا نا چائنا پورٹ آئے کھڑے ہاسے تے ݙیہدے پئے ہو سارے پچھوں پتھر ݙیہدے پئے ہوسو تے شام دا خوبصورت منظر تے اے سمندر دا صحرا۔ اے ݙیکھ گھنو، اے سارا سمندر ہی سمندر ہے، بالکل سورج نوں غروب تھیندا پئے۔ او چیز ونڄ کے جل کے کلک کرنے، میرے نال ٻیٹھن تے اے ہݨ اتے چڑھے ویندے، میں وی اتے چڑھݨ دی کوشش کرینا۔ پتہ لڳے ان آلا یا ان آلا۔ ہاں؟ کوئی نہ، کوئی نہ، ہݨ بݨا گھناں۔ واٹ اے سین آسی یار۔ تو جول نہیں تھے۔ کھڑ، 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 کھڑ۔ توں ٹپ نہیں، ٹپ ونڄ۔ اوئے ہوئے، انہاں پھٹا۔ ماشاءاللہ، خوبصورت منظر چائنا پورٹ دا۔ ایویں ݙیکھ بیٹا، ہاں۔ اڳوں ہٹ یار۔ کہیں مکان دے مارے وے۔ یار، کمال ہے تیری علی۔ تساں اتھوں کلک کرو، میں اتھوں۔ ہݨ ہی وچ آندا پیاں۔ اے ݙیکھ گھنو۔ کیا ڳیا؟ نہیں ڳیا۔ سورج ݙیہدے پئے وے، سورج دے پچھوں ہی میں بے ہوش تے۔ اے ݙیکھ گھنو، اے پچھوں جیڑھا ہے فوٹوگرافر چھٹے کھڑن۔ تے پچھوں سورج غروب تھیندا پئے۔ تے جیڑھا نا ہݨ اساں اڄ تک فل انجوائے کریندے ٻیٹھے تھے۔ تے تہاکوں وی ساݙا پارٹ 2 جیڑھا ہے ٻہوں اچھا لڳا ہوسی، بلکہ پارٹ 3، کیونکہ پارٹ 2 وچ تساکوں قائد اعظم دی مزار وزٹ کرائی تے ہݨ پارٹ 3 وچ اساں چائنا پورٹ آئے ودے ہاسے۔ تاں اے ݙیکھ گھنو ماشاءاللہ ٻہوں ہی لوگ اے ݙیکھو مچھیاں پکڑیندے ودن سمندر وچوں۔ اے ݙیکھ گھنو، اتھاں کنوں تصویراں کلک کریندے کھڑن۔ سورج غروب تھی چکے بالکل، او ݙیکھو۔ ݙیکھ گھنو، اے سورج غروب تھیندا پئے۔ اے ہݨ تصویراں شصویراں بݨا گھدی نے تے ہݨ اے ٻانہہ پھلائی کن کے سمندر۔ تے فائنلی جناب اساں جیڑھا چائنا پورٹ گھم پھر گھدے سے، گھم پھر کے تے ہݨ اساں جیڑھا نا ایں ٹائم شام تھی ڳئی ہے، شام دا منظر ہے، ایں ٹائم تساں ݙیہدے پئے وے بالکل ٻاہروں بالکل شام تھی ڳئی، کوئی چیز نظر نہیں پئی آندی، حالی تھوڑا ٻہوں سوجھلا ہے۔ تے اتھائیں ویڈیو دا اینڈ کرینے، تہاکوں ولا ہݨ ملسوں شاید پارٹ 4 وچ، کیونکہ میرے موبائل دی بیٹری ڈیڈ تھی چکی ہے۔ اگر جیندی تھی پئی تاں ول انشاءاللہ نویں اڳلی ویڈیو وچ ملسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔ تے میرے نال جیڑھا مہمان ہن، او وی ݙیکھو پچھوں ودن تھے۔ تے اوں توں بعد جیڑھا نا اے چائنا پورٹ اساں گھم پھر گھدے، گھم پھر کے تے ہݨ جیڑھا نا اساں ویندے پئے آں واپس۔ تے اللہ حافظ۔